عظیم الدین ورگا غلام ہوئے غازی عبد الرحمن چیما شہید ورگا او غلام ہوئے داتا شاہ ورگا غلام ہوئے بابے فرید ورگا او غلام ہوئے بابا جی مست سرکار ورگا اللہ دی قسم کھا کے کہنا میں تاریخاں پڑھدا رہنا کوئی آج کل علماء ولیاں دا پڑھدا رہنا ساڈے پرانے جتنے ولی تساں ویکھو گے نا سارے دے سارے پڑھے پڑھے بدنام کر چھڑیا ہے بابا جی مست سرکار میں پڑھ کے سن کے حیران ہو گیا شیخ الحدیث شیخ الحدیث تے پتہ نہیں 25 سال مسلسل انہاں کتاباں پڑھیاں کنے سال ایسا 3-4 سال پڑھ کے سر لگ جائے بس ایسا خطیب پاکستان بن جانا سر لگ جاوے پاویں پہلے سال لگ جاوے 25 سال بابا جی میں سرکار نے کتاباں پڑھیاں تے پھر اگے پڑھائیاں بڑے بڑے علماء اکرام سامنے آ کے آپ کو درس حدیث لیندے ہوندے سن جے تو ویکھنا چاہے تے ویکھ اعلی حضرت مجدد دین و ملت نو آئے لوکیاں دے مولوی دی دوڑ مسجد تک اس دوڑ وچ بہت بڑا میتھمیٹکس دا استاد فیسا غورس دے ایک مسئلے دے آر گیا وی کے 22 سال تک مسلسل انہوں فیسا غورس دا مسئلہ سمجھ نہ آیا آنکھ لگا میں جانا یورپ جان لگیا ایک بیلی نو انہیں آنکھ میں یورپ چلیا انہیں آنکھ کدھر چلیا تھا میں یورپ چلیا مسئلہ فیسا غورس حال نہیں پیا ہوں دا او آنکھ لگی ادھر جان تو پہلے اللہ حضرت کو دیکھ واری جا علماء ذوق لے کے ذرا سبحان اللہ کہہ لو انہوں نے سمجھ نہیں آنی ہے کیا بات ایک واری اللہ حضرت کو تے ہو لے پوچھتا لے سارنو آج کل لوگ کہنے مولوی دی دوڑ مسید تا کر مولوی صحیح مانے جو مولوی ہوئے تے انہیں کل سارا علم ہوندہ ہے مولوی ہیں ساڑھے آج کل ختم آلے بانے گئے بس ختم پڑے آتے بس ہوں گئے رام نال نراض نہیں ہونا میرے نال عقیدہ بیان کر ٹنا ٹن سننی جندہ کھائیے اندھے گیتے گائیے نا کیا بات کیا بات وہ بندہ عصر تو بعد عصر دی نماز اعلی حضرت پڑھائی پڑھان دیا پڑھان تو بعد حضور ایک مسئلہ لے کے آیا یہ مسئلہ کوئی دین دا نہیں سی یہ مسئلہ میتھے میٹکس میتھ دا ریاضی دا سی مسئلہ فیسا غورس حضور اینے دیر ہو گئی میں نے کو لال نہیں پیا ہوں دا آپ اکھے بے جا آپ نے اس مغرب دی اذان تو پہلے ہو تھے پتہ نہیں کنی ہے صفیان دی کتاب لکھ چھٹی ہو تھے بیٹھے ہیں بٹھائے ہیں کسے کتاب دا مطالعہ بھی نہیں کیتا میں دسنا چاہنا اے او لوگ نے جنہ پھر قلم اٹھایا تھی لکھیا واہ کیا جود و کرم ہے شاہ بتا تیرا اے او لوگ نے ملاد منان والے جڑے سرکار دی بارگاہ بیچان حالتی ہوندی کہ سرکار کرم فرمان گے ایک دن سارا دن درود و سلام پڑے آ ساری رات درود و سلام پڑے آ